السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا میزبان محمد سلیم اور آپ دیکھ رہے ہیں اپنا یوٹیوب چینل IUB motivational. Guys, آج میں اپنے وسیب کے شاعر شاکر شجاع آبادی کی لکھی ہوئی نعت رسول مقبول آپ کی خدمت میں لے کر حاضر ہوں۔ آپ فرماتے ہیں، ذکر تیرے یار دا مولا کریندا رہ ونڄاں۔ ذکر تیرے یار دا مولا کریندا رہ ونڄاں، توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں۔ تیݙا میݙا ہک جو ہے، کیا فرماتے ہیں؟ تیݙا میݙا ہک جو ہے محبوب تاں ول ایویں کروں۔ تیݙا میݙا ہک جو ہے محبوب تاں ول ایویں کروں۔ عرش تے توں ناں گھن، میں اتھاں چمیندا رہ ونڄاں۔ عرش تے توں ناں گھن، میں اتھاں چمیندا رہ ونڄاں۔ اور فرماتے ہیں، لوگ پڑھدن حج نمازاں، میݙے ذمے کم لا ایہو۔ لوگ پڑھدن حج نمازاں، میݙے ذمے کم لا ایہو، کہ میں تیݙے محبوب دے سہرے سݨیندا رہ ونڄاں۔ اور مقطعے میں فرماتے ہیں، زندگی وچ اے خدا شاکر کوں ایہا توفیق ݙے۔ زندگی وچ اے خدا شاکر کوں ایہا توفیق ݙے، قبر وچ وی محبوب دے میلاداں منیندا رہ ونڄاں۔ قبر دے وچ وی محبوب دے میلاداں منیندا رہ ونڄاں۔ تو سو ناظرین، اگر آپ کو ویڈیو اچھی لگی ہے تو ویڈیو کو لائک کر کے، چینل کو سبسکرائب کر کے اس چینل کا حصہ بن جائیں۔ ملتے ہیں نیکسٹ ایسی ویڈیو کے ساتھ، تب تک کے لیے اپنا، اپنے چاہنے والوں کا بہت خیال رکھیے، دعاؤں میں یاد رکھیے، بہت سارا پیار، اللہ نگہبان۔